23 санади ҳамкорӣ миёни Тоҷикистону Эрон натиҷаи мулоқоти ҳайатҳои ин ду кишвар дар ҳошияи сафари Масъуд Пизишкиён раиси ҷумҳури Эрон ба Тоҷикистон аст. ин аснод аз ҷумла бахшҳои сармоягузорӣ, ҳамкориҳои иқтисодӣ, саноату технология, нақлиёт, сайёҳӣ, тиб ва фарҳангу маорифро фаро мегирад. Эмомалӣ Раҳмон раиси ҷумҳури Тоҷикистон дар нишасти хабарӣ гуфт, бо ҳамтои эронияш вазъ дар кишварҳои минтақа ва ховари миёнаро низ баррасӣ карданд. با اهمیت هم‌آژهای مشترک را برای رسانیدن کمک‌های مورد نیاز و مردم افغانستان و مساعدت در استقرار صلح و ثبات در این کشور همسایه تاکید کرد. جانب تاجیکستان از ادامه وضع فاجعه‌بار در نوار غزه اظهار نگرانی کرد. وابسته به این ضرورت اندیشیدن چاره‌های فوری جامعه جهانی جهت خاتمه ناآرامی‌ها در خاورمیانه تاکید کرده شد. در رابطه با این تاجیکستان جانبداری خود را از تطبیق قطعنامه‌های مربوطه سازمان ملل متحد آیین به قضیه فلسطین و رعایت حقوق بین‌المللی بار دیگر اظهار کرد. дар ин нишаст сарони давлатҳои Тоҷикистону Эрон таъкид карданд, ки зарфиятҳои ҳамкориҳои ду кишвар фаровон аст ва тавсеяи он дар замони на чандон зиёд амалӣ шуда нест. Масъуд Пизишкиён раиси ҷумҳури Эрон гуфт, афзоиши тиҷорат миёни кишварҳо дар марзи $0.5 миллиард қобили иҷро аст. به صورت مشترک در جهت رسیدن به مشارکت راهبردی در تمامی حوزه‌ها به ویژه موضوعات اقتصادی و تجاری تاکید می‌نماییم. ارائه تسهیلات در مبادی ورودی و خروجی، برداشتن موانع گمرکی و ایجاد فضای امن برای فعالیت بیشتر بخش خصوصی مورد توجه دو طرف قرار گرفت. به زودی شاهد برگزاری نشست کمیسیون مشترک اقتصادی میان دو کشور خواهیم بود. قاسمی بیگ محمد کارشناس مسائل منطقه‌ای میگوید نخستین سفر پزشکیان رئیس جمهور ایران به تاجیکستان دلیل توجه خاصه تهران به دوشنبه است که سبب‌های خود را دارد. با توجه به شرایطی که پیرامون ایران وجود دارد، مخصوصاً وضعیت غرب آسیا یا خاورمیانه و احتمال از سرگیری و شدت تحریم‌ها، تهران ناگزیر به تقویت همکاری‌ها با کشورهای آسیایی و شرقی است و از جمله نگاهی مثبت نسبت به آسیای مرکزی خاصتا تاجیکستان زمینه‌ساز همکاری‌ها در حوزه‌های مختلف و از جمله اقتصادی، تجاری و سرمایه‌گذاری خواهد بود. من فکر می‌کنم که نیازهای متقابل هر دو جانب را وادار به فراهم کردن تسهیلات یا آسانسازی روابط در زمینه‌های مختلف هستند که لغو روادید و اراده برای برهم زدن برخی از مانع‌های تجاری و همچنین گمرکی نشان دهنده اراده است که به آن اشاره شد. صاحبکاران تاجیکستان و ایران روز 15 январ 13 سند همکاری را با مبلغ بیش از $450 میلیون امضا کردند. دوشنبه و تهران در 10 سال اخیر رابطه‌های پیچیده‌ای داشتند. مناسبت‌های تاجیکستان و ایران سال 2019 پس از امضا شدن پروتکل درباره همکاری رو به گرمشوی آورد. با اطلاع رسمی سال 2024 گردش مال میان تاجیکستان و ایران بیش از $330 میلیون آمریکایی را تشکیل داده است که نسبت به همین دوره سال گذشته 55% افزوده است. صادرات $104.1 میلیون و واردات با $232.1 میلیون برابر بوده است.